فراي أفرت بلع خاطر جبت هادين كم قوي خاخي ساعات يابك مع تبر خسادنا أيتها خاودنا هاي ما ناسنا لجلوت لنا ويلا وفيكم أتوب بلعهم تقول هادينكم قوي خمكم كندينا يجي عد ما يهاكم أليان تولد السمانية دي قلوتكم ساعتكم يغني ماني ناجو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه كما يحاجركم تايزباللتا شالوم أبرحون كربانكم مدوات وانا قداي تكاتل زلهم زغبركم من زغبركن كم يالهم استفر عليه وانا وتحسوا لكم ماتين لنا خف كفلوا حازو حازو ناستنا زو حواتي معاري تايزبال لسكن غيت كنا أخبرات تعذبت لايك ايتروسو سبسكرايب ايتروسو سناي مكددان እንዳሰተና ستيو بفلاي نعيشت من نسيات بستغ على متن كستي لكم مسته فاشينو حليفيو مستاي قدم مستاي قدم يرمر لهم فاشينو حليفيو سب بونك ستلو شهاق ستلو اتي نش خمزي غيرو يفهميسو زولن زولبت واه زيلا يمصحهم واه ورن دامص ግን ደሓኒ ጥዑም يسمعنا تحقق ززارب نشج دحاني أنا كويس صراني كم زي أنا بندسته هنركون دستنا اسكت ناش نقدم سلامتكم حلال فلكا تسمع خايز فيديوناتي مبر تعبيت لك يا ما يسمعني وريدني كما مسكين غازطنيا كوي ترخبن تاي تعبيتو قلنا حمد زغنه صد لك يا مقول لهم استمعوا داستنا جايز داستنا سكستوي بقى ستي زوم حاتي ول نغيد نعمدنا نغيد مالتيو كالي تمالي برخت زماري برخت انترفيو غير نيرو افتانا يسارل مالتيو قال خافتي زنبر مدب مونغو دياقون زمارين زلو فلين تايم امونغو دياقون زمار اوكي حجي كان يكردا كايدا يسيركا مبزحت ناس وي زينا احنا هنكون نخل وي كده حدا زمار ترى ناس دياقون كويس معنا زمار راح كهلو زخل كويس اي سمعنا السي تتنصر حقيقي يا بزح ولا نعي قاتمني اب كومنت قال صحف لي كلو دياقون برخت قال يبلون يم حجي حفشاو رديت ناي مؤمن تاعلو تملالاس بيترسان كوينو بلاس اغلغال عند حر كوينو بقى دياقوني مسعبيخا كان غون حجي حماق حساب يكون دياقونن زمارن فللي جنتايو كلتي اغلغلوتي جن دياقون حدا خافتم ثلاثه معرغات ناي كهنتي حجيتهم ثلاثه معرغات ناي كهنتي ديقنا قسنا قشي كهن مالتي قسنا حجي غابزيم ثلاثه يوم زيوم ناي كهنت معرغ دلوهم دياقون زماراي كون خيلي دياقونن زمار جن دياقون كون خيلي زمارن دياقونن كون سقلي حدا سب مالتي حدا بينو جن زمار طرايكا كون خيلي مالتي حجي بيت كريستياننا زوم ممهران بال مزمر زبالو نوح نايتا بيت كريستيان قفح تمرتي بطعمي بعمق تماهيروم نوح غزي وسيدو مزمر بال معرق زوسدلو اما هليت كل غزي نريو ماتي اما هليت اب ماخل بيت كريستيان او خينوم زغلغلو مزمر يلان صوعم هلو بلاسكا بتمرت سنبتا دمطو ابتا بيت كريستيان زعبيو نتهزبي اب مدرخات غوباي خوم كله خا نتهزب زغلغلو خا خمز نحنا نغلغلو مالتي بقانقو نت بت تግርኛ حجيتهم مزمر دبحالو قندت ناي زيما غلغلوتهم بغئزي بيت كريستياننا سفيح تمرت له نحنا غازو بتمرت سنبد مصانا بيت كريستيان دعبنا نت هزبي بقانقو زناي تمرت سنبت مزمر دبحال مالتي حجي زماري دياقون كون خيلي ديك كون خيلي دياقون كا زمار خون خيلي مالتي حجي فللي دياقون حدا خفت معرغات ناي كهنتي زمار خا نهزب زغلغل مالتي يا طبق مالتي كبرات تعذبتي قال بزعبا ناي مرعو ديقنا معرك مخان سبير داي مزامران مخان جن حد جيس كم ترى نجر سلازري حجي نع الجواب بيلخا حجي سخا مرع غير كهجدا افاميل انت ياغاطيمكا مش حجي ناتنا فاميل انت يالو ولا ديقون كون تمرعس افانو بيلو مرعوتس غير غبري يدير كم عينه اغاطيمكا نعي እግዚአብሔር መስከን ያጋጠመን ጃፕ ባክግራውند እንዲ ድብገስ
أنا قبل حجي انترفيو لي نير كابني شاب في بيت كريستياني عادي ناتي باك جراوند كله سي بيت كريستياني مالتي حجي ولا فاميلي اكسبكتي غوفرن بقوايلا خمرعوسي ابرؤسهم ونسي يلن مالتي غزانا خا ابتي ناي بيت كريستيان بيت اغزاير دلهم رديت كا صبغي كم كل مؤمن مالتي حجي انا كن كابني شاب في بيت كريستيان سلازنبركو مقاده حركه اغزاير ردي انا بمزمور اغلغلوت غلن دعبخات كيد كلها اي صبيوني بقوايلا دبال جي دخونه صقطي نبرن بمزمور مخانو فلوتي خيت بلس فلوتي مالتي دخونه كن صقطلا الله صقطات موتم نابنت بفلا بوالدي دولو صقطي دخونه هيوتات نبر نيرا حد منفساو مسرقبتا بهيوتا هاند بيتي زغونو نتم تدراشو انا بقربان بمزمور يمسبولتهم ابرؤسم اكسبكت غيرو متصن حنتاي بقى فلما اببانا يغلغل خون إذا مثلا كوا فيش خندي بيلني هو مالت هزبنا فتاو قايلاي فتاو سعسعيدي خبرات تعزفتي مبر ولا قالكات خصدق وي مزامران كون وي بخم مخمر عدي لهكا هو قيس عسعنا توني توني ون غيو صخا مرع انت لك عم زقيس فتاو زينا مالي نعيم كم زقيس فتاو زينا خوين دي يسمع عن خبرات تعزفت الناس فتاو عايزين دس بدن مالتي سلازي زقاهم يحقوا يقولوا ولدسي ايقبلون يوم تايخ قال يا خبلس نبوري مالتي قوايلا قالت بي هاند بت منفساوي مرعاومتي انا بمزموري قوايلا يلا انت لاتم شوكين بخون هاند بت يكونهم شعود صغط تسعب باس قال دبو تحلو انا دفوتهم مالتي اجيكم كذا هيغاتا مننا ስለዚህ ጽቡቅ ርዲት ስለዘለዎም ፋሚሊስ ደሓይካ مالتي كبرات تعذبتي مو تحسوا ابتانو لمتان كتريو مالتي مو نابز قصل زينا نخيد كبرات تعذبتي سنه طباوي مدهان مدانو سي حداش كونسرت اب كولنا لاتوت مال سي دوملي مالتي نصبح اكو غيزي اكو يلن توم اب كبابو كولن زلهم او مدانو سي اب كولن جرمن مالتي كونسرت كم زلو تا ادراشا ستراسون تصحيفو نهليك نعبركم ندل مالتيو كان نافتي صبق زينا نخيد كبرات تعذبتي بزعبا زاب تريو زلكم سلومن زتبهال زوص زينا مالتيو ابز حلفه غزي ازراب نير تدغاغامون اب زينا اقريبنا نيرنا تي وطي زلو حديث زينا ابز حلفه ورحي بحادغا ميكينا 5 سبات زقتله ايرتراوي مرحي عباي ميكينا كاب اسر بيت $7,000 كم استلقق تفليطلو اتي ابل على 17 مخاين زغاطمه حادغا حد هصان زركبهم ناي 5 هيوت زوسدو خون كلهم قصرهم بركت زبلون اب حكمنا كم زاتو يفلط سولومون ولد ميكائيل زبال ايرتراوي دحرتي حادغا بونبو اب تحت قيدي قاتو كله بوليس بمستقوا خيسون تنبره صونيحو گم تدغاغامي بستغبره مسراي كاب زغونه مستن كال نغراتن ناصا مخانو بيت فردي نتناي بوليس ريبورت ودق غيرولو عد حجس لزخونه غدايو اب ديغ خوينو كلاخل عدل رخيبلو وا حغوسكا بمبال كاب استزرغخه صحفي كبرات تعذبتي هو برق تقدماي نجر شعوت حدغام سغاطمس مستيو قال يبحال نيرو كن مست كم زي كوني خالت ترفه كم دي ستي مست ترغاغيصو الله مالتي قال تسترفه بديغ خونكا مكل خاليو كبرات تعذبتي بديغ خوينو خا نتي غداي خلاخل بدعمي صبق دسيبل ملو خستايك اغبرلو ملو ناصا زوص غيرو اغبر ولا خفت جبن مالتيو قال انت يو توم زموتو ها من كسماي وارسوم توم حكمنا اتيم زلوون بسلام كافت حكمنا يوصو نسدرا بيتوم زموتو ها صنعات يهبم نابلكو خبرات تعذبتي حج انت يو مالت مستساتيو غلت خوينكو صغيبن دي مستساتيو خمز غيرو غله كتبل تقريقا تا مستخيستي غله كنت حدغا اغاطيماتو حدغا خا وزبيو هيوتنا وانت واحد نقول ولا حزنا لا يبلنا انت حد جاي قات من الناس اي نفلت ان كلاتنا يكون عباي ماكينه حيزو سس ولا زال يشو ماكينه حيز كمان حد جا قات مكا يغلي مالتي جاس وده هاجر ناس لزغونه وي سلون فولط وي تشمو خمنا شم سلازغونه غير يكون كن ما نمسب حد اوتيستا مخا مستخيسته يغره بحد جاهم نغرات كغاطمو ان كله دسايب لكانيم ስለዚህ እንኳ ሀፍቱ ይፋሰርቱ ወጣ ሕጅኻ ጥንቅቅ ኢልካ ትኾንታት ብደግ ኾንካ እናተኻታተልካ ማለትዩ ኩሉ ግዜ ብደግ ኾንካ ጥንቃቀ ጌርካ ዘድሊ ጥንቃቀ ንነፍስኻ ውን ወላ ሀፍቱ ይፋሰርቱ ወጪኻ ማለትሲ ቁርብ ጥንቃቀ የድሌካ ኮይኑ አይስማዕን በዓል አሜሪካ ግን ጥንቅቅ ኢልካ ጉዳይካ ብደግ ምክትታል ናይ መን ኮይኑ ሙሉእ ብሰላም ካ ሀፍቱ ሙሉእ ሀፍቱ ጉዳይ ተዋሂልዎ ዘሎስ بناس أيخون مالتي خافي تأثر تمسؤولين صبوا قال علي سدرائيو سدرا بيت زلوا قلعو زلوا ويو سلازم خمسة يوم عين السبات كابا بيت ما أثر تخينهم جزء أم زحلفوا
بديجا وصيوم تقدايم تخاتلو صبق كوين نعي يسمعني مالتيو استفراليا معكنا زينا ግን ነዚ يقربوا الله بانجليش بامحارኛ بستفرالي يزلو امحارኛው نقريبهم ما نيروم ሰለሞን ወልደ ቃልን አስታወሳችሁት ከሰሞኑ በቴክሳስ ከደረሰ የመኪና አደጋ ጋር ተጠርጥሮ በቁጥጥር ስር የዋለ የትራክ ድራይቨር ወይም የትራክ ሹፌር ነው። ሰለሞኑን በተመለከተ ከቴክሳስ ፍርድ ቤት ዛሬ አዲስ መረጃ ተገኝቷል። የቴክሳስ ፍርድ ቤት የሰለሞን ወልደ ቃል ዋስትና ከ1.2 ሚሊዮን ዶላር ወደ $7,000 አወርዶታል። ሰለሞን ወልደ ቃል አሪያ የተባለው ኤርትራዊ በቴክሳስ ባጋጠመ የመኪና አደጋ የተነሳ ታሰሩን ከዚህ ቀደም መዘገባቸው ይታወቃል። እሱ በሚያሽከረክረው ትራክ መኪና የተነሳ 18 መኪኖች የተገጫጩ ሲሆን በዚህም የ5 ሰዎች ሲያልፍ ሌሎች 11 መቁሰላቸው ይታወቃል። የ37 ዓመቱ ሰለሞን ወዲያውኑ በቁጥጥር ስር ውሎ 7 ክሶች የቀረቡበት ሲሆን ለዚህም የ1.2 ሚሊዮን ዶላር ዋስትና እንዲያቀርብ መጠየቁ መዘገባቸው ይታወቃል። ፖሊስ ባቀረበው ክስ ሰለሞን ግጭቱን ያደረሰው በመጠጥ ሰክሮ እንደሆነ የገለጸ ቢሆንም በተደረገለት ምርመራ ግን ምንም አይነት መጠጥም ሆነ كبرات عدد نتاب تقرني أزول قايز دقما زلوا بحبي بوليسيو بناي مست إلو خيسون يروجن بيت فردين تقول دايري ودو جروا مالتيو فلذي تامستم قاعد كنت مبر مستساتي قالت زغونسي ده حركة أنت هدي بعين قصة حسوا حدث اللي مسب أنت ده زغون حد قافتي وبقى نخلو أفريقيا ويمش عزلكم نخلو اللي مسب بقى زي يوم ناس تيجي قالنا بركان نخلو يو قصة زغون فلذي السنات أم نحس نخلو سبسي قصة يسبقي ሌላ አደንዛዥ እጽ እንዳልተጠቀመም በምርመራ ሊረጋገጥ ችሏል። ይህን ተከትሎ ጠበቆች የጠየቀበት ዋስትና እንዲቀንስ ለፍርድ ቤት ጥያቄ አቅርበው ነበር። ጠበቆቹ በጥያቄያቸው ለእያንዳንዱ ክስ $1 ዋስትና እንዲያቀርብና በአጠቃላይ $7 ዋስትና እንዲወጣ የሚል አቤቱታ ማስገባታቸውን ከዚህ ቀደም ዘግበን ነበር። ፍርድ ቤቱ ጉዳዩን ከተመለከተ በኋላ ትላንት በዋለው ችሎት በሰለሞን ላይ ጥሎት የነበረው የ1.2 ሚሊዮን ዶላር ዋስትና ማንሳቱን አስታውቆ በመሆኑም በእያንዳንዱ ክስ ጠበቆች $1 ዋስትና ለተጠየቀውን ፍርድ ቤቱ በመገልበጥ ካልእቶም ጠበቃታት ገለውን ዝካሎም ከም ጻዕሪ ዝሕብር ዘሎ በሐፈሻ ንፋዓት ሰባቱን ዝሕጉዙ ዝጓየዩ ምርካቡን አይ ደስ ይብለኒ ያንዳንዱ ክስ $1,000 ዋስትና እንዲያቀርብ ማለትም በአጠቃላይ $7,000 አቅርቦ ከእስር እንዲፈታ እንደወሰነለት ተዘግቧል። ማላስ كبرات تعذبتي مو ناي سلمون ودينا لنا ناي ኢትዮጵያዊ አዛራቢ ዘሎ ኻፍት ማለት ሒዙ ንምጻ ማለትዩ የተሰኘው ጽሁፍ በፌስቡክ ገጹ ላይ ያሰፈረ ከዛም ህልፈቱ ተደመጠ። ወጣት ገዳ አብዲሳ ከ5 ሰዓት አስቀድሞ ነበር በፌስቡክ ገጹ ላይ የመጨረሻ እስትንፋሴ ነው ሲል ጽሁፉን ያሰፈረው። ጓደኞቹ ምን ነው ገዳ አብዲሳ ያሉ ጠይቀውት ነበር። የሱ ግን ዝምታ ነበር ምላሹ። ዋካቹን ወጣቶች ቆም ብለን እናስብ። ይገሳዝናል። ከላይ የምትመለከቱት ወጣት ከ5 ሰዓት በፊት ማለት ነው በፌስቡክ ፔጁ ላይ ዛሬ كبرات تعذبتي زي وصل لهم زينا سرحلو زلو إثيوبياوي منسي قدم 5 ساعات خون على فيسبوك ناتو ماي لاست بيرث بك أنا مترشا تنفاسي إلو بوست إلو نيرو مالتيو بديحرقو يحر 5 ساعات قد نفسه في تاريخي زلو بتعمل إذا حزن منكس سماي وارستو أب إثيوبيا حد حماق بحري أبزي جزية مع بيلو زلو جن بك على فيسبوك شيرنا ولو حنتي جزون زحلف عمد ذكرهم حنتو قال بنهاية دي شارنال انتقدنا يحيش جبل زرقحا نيرا فيسبوك شعون نفسات فئة ترخيبا مالتيو ازي نفس متفاقوا بزو حقزي تزاريبنا لي انا ابزا مدري زفتركا السخايكم كانت تفتركا ابزا زفتركا ابيهر نفسها بعلي وستامبر بعلغا مدري خيفي اندو حسيب اندو حما قال لقد اللي كان نفسها ولا حنتي فقط زبهال يبل كان كبرات تعذبتي نفسها متفاق طلال جيجا يو باملاحون تقبالنت يبل كان قال ازي كنعرف تدغاغم يا بقى مرير نعرف انتي مالتي يعرف اب سماي كيتكا من يخدعرف لك نفسها فيها نفسهم كيتفو ناتبالي قلنا ناتبال نفسها تطونقاس من يخاخ تعرف لك اب سماي رغطيا لك اب سماي عرفتهم زلو افت جهنم انت اتخاخ يقريتهم عينه تربا مزرابي ግን ማልቴሲ ፍላይ ገለ መንስያት አለኩም ሲልኩም ተማሩ ገለ ይሪአኩም ተኸድናይ ሓይሽ ገለ ትብሉ ሲልኩም አፍ ቲክቶክን ክትበኺ ገለ ይሪአኩም መኒ ማለትሲ መኒ ክስታይ ዘሎ ይልኩም ዳሕርካ ጽምን በሉ ማልቴሲ ኩሉ ዕውት ሰብ ጸገም ዝሐለፈ እዩ ኩሉ ጥዕምዎት ብሎ ሰብ ሽግር ዝሐለፈ እዩ
زانا إثيوبيا سي تقرأ لا يدي فتو أنا بوزحي بقى فيسبوك الناس رجعها نبصقها متفا تقرأ لا زخ دقف زي بليو نصبح تسبح تقبر لكم even ولا حسيمكم حجي نز فيديو تريقوا تقولوا سبعة تكونوا أبتقمكم أبشجركم نز فيديو تريقوا سبعة تقولوا جن نصبح نقول أيوه يعني قلت عام 3 عامت هوت كما يتغير أي تفلتنيهم علم كما يتغير لا تريقوا لهم هوت كا دحر صباح قلب بسرعة حيات مت دحر صومن زي حسب كا هوت كا قاتم كا يغل مالتيو ስለዚህ ብዙ ተስፋ ተቆርጥ የብልካን ሻቀሪ ነው ብሎም ለጥፎም ነበር አሁን ላይ ታዳ እንደሞታን ከጉርሻ ፔጅ ያገኘሁት መረጃም አሳይቷል ባካችን ወጣቶች ለሚያልፍ ጊዜና ቀን ተስፋ እንቁረጥ ለቤተሰቦቹ ለዘመድ ወዳጆቹን መጽናናትን እመኛለሁ አስጠልቶኛል ብሎ ነግሮኝ ራሱን ሰቅሎ ሞተ ይለናል ያነጋገርነው አብሮ አደግ ጓደኛው በትናንት እዚህ ይው استفالي معكنا هنا بزعو ሰርፍለው ተናውለት እንግዲህ በሶሻል ሚዲያ በስፋት አመሻሹን በተለይ ሲዘዋወር የነበረ መረጃ አለ መረጃው ትክክል ነው ወይ ብዬ ደወል አድርጌ ነበር በትናንትናውለት እንግዲህ አስደንጋጭ መረጃ ተሰምቷል ብዙዎች አልቅሰዋል ሀዘናቸውንም እየገለጹ ናቸው ሶሻል ሚዲያው ላይ ምን ጉድ ነው እየተባለም ይገኛል አንዳንድ የማህበራዊ ሚዲያ ተጠቃሚዎች ራሳቸውን ከማጥፋታቸው በፊት እንግዲህ የስንብት የሚመስል መልእክት በገዛ የፌስቡክ ገጻቸው ላይ አስፈረው ከዛ ራሳቸውን ማጥፋታቸው አሁን እየሰማን የመጣነው ዜና ነውና ብዙዎቹ እየተገበሩት ነው እንግዲህ ይሄ የሰማነው ዜና ደግሞ በደንቢ ዶሎ የህግ ባለሙያ ሆነው እናቱን የሚያግዘው እናቱን የሚወደው ወንድሙን የሚያግዘው የሚያስተምረው ወጣት ማይ ላስት ብሪዝ ብጣዕሚ ማለትሲ ንዲኡ ዝሕግዝ ምዃ ናይ ሕጊ ዝተምሃረ ሰብ እዩ ንዲኡ ዝሕግዝ ንሓው ትምህርቲ ዘምህር ገለ ዝነበረ ሰብ ይድሓን ዝኾነ ስራሕ ዝነበረ እዩ ብሎ ከ5 ሰዓት በፊት በገዛ የፌስቡክ ገጹ ላይ ጽፎ ራሱን ሰቅሎ አጥፍቷል ማለት ነው ልብ ሰባሪ ሀዘን ነው በተለይ ለወዳጆቹ ማለት ነው ምዕራብ ወለጋ አይራ በሚባል አካባቢ ተወልዶ እንዳደገ ያገኘነው መረጃ ያመላክታል እናትና አባቱ ሁለት ልጆች አሏቸው ይህ ሟቹና አንድ ልጅ ማለት ነው ይህ ሟቹ ገዳ የተሰኘው ወጣትና የሱን ታናሽ ማለት ነው የተወለዱት እናቱ ሞቱን ስትሰማ ራሷን ስታ እንደ ተጎዳችም አውርቶናል ጓደኛው አሃዱ አነጋግሮ ቃሉን ሰጥቶናል ማለት ነው አብሮ አደግና የልብ ጓደኛው መረባ ዋቄኔ የተሰኘ ግለሰብ ልጁን ሳቀው እንደዚህ አይነት ውሳኔ ላይ ይደርሳል ብዬ በፍጹም ማልጠብቀው ልጅ ነው ከሰው ጋር የሚግባባ የማይጣላ ሶሺብል ንዑ ዓርኩ ካብዚ ተዛረበ እዩ ማለትሲ ኣዲኡ ኣብ ሕማቅ ኩነታት ከም ዘላ ናቱ ሞት ምስ ሰምዐት ማለት እዩ እቲ ዓርኩ ከም ዝዛረበ ዘሎ ከዓ ንፍቅጥ ኢልካ ዘይትግምቶ ምስ ሰባት ጽቡቕ ምርዳእ ዘሎ ገለ እዩ ዝብሎ ከምኡ እንዳኣሎም ቶም ደሓንዮም ትብሎም ገለ ትብሎም ከም ዝፈጺሞም ሽዑ ይብሉኻ ማለት እዩ የሆነ ተግባቢ ሆነ የሚባል ልጅ ስለሆነ ለኔ ግራ ገብቶኛል ይላል ጓደኛው ስለ ቤተሰቦቹም ጠየቅ አድርጌው ነበር እናትና አባቱ ሰራተኛ እንደሆኑና ሚኖሩት ምዕራብ ወለጋ አካባቢ አይራ የሚባል ቦታ እንደሆነ ነው ፌስቡክ ላይ ለጠፈው ነገር አይቼ ለጓደኞቻችን ስደውል አያነሱም ከሆነ ሰዓት በኋላ ደግሞ ገዳ ራሱን ሰቅሎ ሞተ የሚል ፖስት አየሁኝ ይሲፈጠር በጣም ደነገጥኩኝ ይላልና ምን አይነት ስሜትን አስተናገድክ በእንስን ጠይቀውም ችግሩን ሁሉ ለኔ ቢነግረኝ ኑሮ አማከረው ነበር ሞት አማራጭ ሊሆን አይችልም ነበር ሰዎች እንዲረዱት ታደርግ ነበር ይህን ሳስብ ንዴትና ጸጠት ውስጤን እየበላኝ ነው ብሏል ይህን በማናገረው ጊዜ በፍጥነት ወደ አይራ ትውልድ ቦታው ትራንስፖርት ላይ እንደነበር አስረድቶኛል ብዙሆነ ኩብራት ተዓዘብቲ በሓፈሻ ብዛዕባ ኩነታት ሓቂ ምዃኑ ገሊኦም ዝሕብር ዘለዉ ስለዚ እንታይ ኣነ መልእኽቲ ክሕልፍ ደልየ ኣነ ዛና ኢትዮጵያ ትደጋገም ዘላ ነገርሲ ወላ ኣብ ቲክቶክ ሕጂ እንታይ ኣነ ብዙሕ ሰብ ሲ ተስፋ ይቆርጽ ስርዮ ብዙሓት መንእሰያት ሲ ከምዚ ናብራት ልእኒ ሰልችንኩም ሰባት ኣይቀርብና ኣለኹ ከምዚ ገለ ብሎ እሞ ሕጂ ብትኾመን ተስፋ ዝቆርጽ ገለ ኢኻ ትርኢ ሕጂ ኣነ እንታይ ክሕልፍ ደሊ ብፍላይ መንእሰያት طبعا غوسي كمزي هو تغيرت مخانا جلس كتامنوا خدكم لكم لومي خفيكا لومي حسيمكا لومي ما الله غله صباح انت يعدل الكا صباح انت يمصكا جلسي اي تفلطني خابي وتنا عندي شجراتنا حليفنا عندي طقماتنا حليفنا ولا حجي دحنا لنا ندابلنا كمان صباح نقول انت يقاطمنا اي فلطني قال تمسجن نبل زبلكا انت اي وقا ولا لو ابزحش درجه هالو غله صباح نقول انت يقاطمكا صباح نقول انت تقوم غله ولا انت اي تفلطني خا صباح نقول ناب زيرو ممكن تملس تغيرا ስለዚህ ነዚ ዘለኻዮ ተመስግዲ ዘለካ ነዚ ዘለኻዮ ዜሮ ኸቡ ሰባት ከም ዘለውን ክትኣምን ዘለካ ነዚ እስኻ ረኽብካዮ ዘለካ ብዙሕ ሰብ ዝምነዮ ምዃኑ ብዙሕ ሰብ ዝሃርፎ ምዃኑ ሲ ክትፈልጥ ክትክእል ኣለካ ዘይ ፍታሕ ሽግር ከዓ የለን ዘይ ከኣል ሽግር ከዓ የለን ማለት እዩ ስለዚ ክንጥንክር ክንክእል ኣለና ክንድልድል ክንክእል ኣለና ከም ነፍሲ ምጥፋእ ገለ ጠቕላላ ፍታሕ ከም ዘይኮነ ክሕብር ይደሊ ማለት እዩ ነዚ ዝመተ መንግስተ ሰማይ የዋርሶ ንስድራ ቤት ከዓ ጽንዓት ይሃብ እናበልኩ ኣየሳእልና يغنيلي فرع فرتأت برع خاطق تهدين كم ويخاخي ساعات يابك
معتب لخسادنا طايتا لخاودنا هيمانتنا لجلوطنا ويلي وفيكم أتوب بلحم تقول تخادمكم وقويكم كيدو كندينا يعد ما يهاوكم طاليان توليد السمانية دينا قلوتكم ساقتكم يقني منينا جو قلوتنا قلوتكم منيبوه قلوتكم منيبوه